بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ پیارے ناظرین، اڄ دے ولاگ اچ تہاکوں ݙکھیندے پئے سے، ہر چیز نال نال سمجھیندے پئے سے۔ ساݙے کئی مہمان آندے پئن، ساݙے ٻہوں پیارے دوست حاجی ادریس مکی صاحب، ٻیا انہاں نال ہن سئیں مستری ابراہیم نتکانی صاحب، چیف میر بادشاہ دے فل سپورٹر ہن، ماشاءاللہ، اللہ پاک سلامت رکھے۔ جیویں اساں حافظ طاہر بھائی دے سپورٹر ہیسے۔ چلو، او سیاست اتلی لیول دی اپݨی جاہ تے، ویسے میرے کزن ہے، ملیر ہے۔ اتے میں ہݨ آندا پیاں ولاگ والے پاسے۔ اساں مکی صاحب دی چاہ کیتی پئے سے، او سعودی عرب کے آئے ودن، حرم پاک اچ ہوندن۔ تے اڄ اساں انہاں کنے سارا حال احوال چیسوں، جیڑھا نا تساں عمرے تے جیڑھے بندہ آوے، او انہاں کیڑھیاں ضرورتاں، کیڑھا انہیں عمرے دے مطابق حال احوال، کیویں رہائش رکھے، کیونکہ وہ کافی عرصے کوں اتھائیں کھڑن۔ تو اس کے بعد ہم آپ کو اپنا ڈیرہ دکھا رہے ہیں، جو کبھی ماشاءاللہ بہت آباد ہوا کرتا تھا۔ ہݨ اے الحمدللہ مہمان شمان آندے رہ ویندن۔ اے مارکا ارحم زینب کھڑن، ساکوں خوشی اونی وار تھیسی، سارے مہماناں دی جݙݨ چاہ شاہی ہو جوان چا کے آسی تے بی بی جیویں چا کے آکھسی۔ ایندا ناں مارکا زینب ظریف ہے، ایندا ناں محمد ارحم ظریف ہے، ماشاءاللہ۔ ابو، ہتھ ایں کرو، ہلاؤ ہاں۔ ݙسو، تے سلام کردا کھڑے۔ اے ماشاءاللہ ساݙی چونک ہے۔ شہر دے وچ ماشاءاللہ مارکا پہلے پراݨیاں چونکاں ݙو ہوندیاں ہن، ہک ساݙی جاہ ہوندی ہئی، ہک تگیچے مارکے بریگیڈیئر صاحب دے ݙاݙے دی میرے خیال اچ جاہ ہوندی ہئی، رحیم خان دی۔ آہدے نے ٻہوں پراݨیاں جاہیں ہن، ایویں لوگ ݙسیندن۔ اچھا، ایں جاہ کوں مارکا اساں جی جب تک کنوارے ہاسے نا، اساں ٻہوں ماشاءاللہ اتھیں پاݨی کانچی رکھی پئے رہندے ہاسے۔ اتھیں شیخ سعدی رحمۃ اللہ علیہ دا ہک میں ڳالھ یاد آ ڳئی ہے۔ انہیں کہ جیلے میں کنوارا ہوندا ہمی، مسیت اچ ہر ویلے ویندا ہمی، آندا ہمی۔ پچھے جیلے آکھے پرنیج ڳیا نا، پچھے میں آکھے نمازی کوں آکھے نے فلانے پاسے صف پئی نے، فلانے جا تے کنجی لاتی نے، فلانے پاسے سپیکر، اس قسم دا، او سارے سمجھاوݨ واسطے۔ پکھا چلدے مارکا؟ ہاں، پکھا چلدا پیا۔ چلو، چھوٹا جیہا مارکا پھوکا برداشت کرسو، اے سئیں ہݨ ملک دا ڈیرہ ہی نے۔ ایں پاسوں اللہ ہستی ݙیوے، 6 مہینے بچے کھڑن۔ قطرہ ہتھ ٻہوں سخت اوکھا ہے، اتھائیں والا ہک ٻئی بیٹھک ہک بݨویندے انشاءاللہ۔ دس از گھوڑے دی بندری، اتھاں مارکا نویں بݨاوݨی ہے، او تہاکوں ولاگ ݙکھیساں انشاءاللہ، کوشش کریساں۔ بس مارکا جاہ تیار تھی ڳئی ہے۔ بس مارکا سئیں، مکی صاحب ہوݨی تے سارے مہمان جیڑھا تہاکوں ݙسائے سے، او آ ڳئے۔ سلام دعا تے ٻاہروں کیتی سے، ہݨ ٻہہ ڳئن۔ چلو ہݨ انہاں تہاکوں تھوڑا جیہاں تصویری جھلک ݙکھیندے پئے سے۔ اے مارکا مکی صاحب ہن، اللہ انہیں خوش رکھے، محبتیں نے ٹائم کڈھ کے آئن۔ اے سارے کزن مستری صاحب، ابراہیم نتکانی صاحب، اے ملک یعقوب صاحب ہن، کھتران کھڈ بزدار توں، اللہ خوش رکھنے، سارے پیارے دوست ہن۔ اے سئیں شکرو خان ہن، اللہ خوش رکھنے، شریف بھائی انہاں دا ناں ہے۔ اچھا مارکا مکی صاحب نال، ملک صاحب نال ٻہوں گپ شپ لئی رہ ڳئے سے، تے ہݨ تہاݙے کول ہک انہیں مکی صاحب کے اہم سوال پچھدے پئے، ہک سوال بعد وچ پچھسوں۔ پر اساں ہݨ والا سوال اے پئے پچھدے ہیں، تساں حرم شریف وچ کیڑھی جاہ تے ہوندے ہو، کوئی اپݨے بارے ݙسیسو، کیڑھی ڈیوٹی، حرم شریف۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ با ملک فہد، با ملک فہد دے کولوں قبلے آلی سائیڈ تے منہ کریسو تے کھٻے ہتھ ہیں توسیع ملک عبداللہ، تریجھی توسیع کوں آکھیا ویندے۔ سامݨے 114 نمبر گیٹ ہے، 114 کولوں داخل تھی کے کہیں کولوں پچھ گھنسو محمد ادریس کوں ملݨے۔ میں نویں حصے دے وچ ہوندا، پہلے پراݨے چ ہاسے، ہݨ نویں چ آ ڳئے۔ اچھا۔ بس اے ساری ترتیب ہے، باقی اوندے دھلائی دا نظام وی ہے، اوندے سارا نظام اوندے وچ ہے۔ تے حرم شریف دے اندر تو ڈیوٹی ہوندی ہے؟ ہاں، ڈیوٹی حرم۔ آب زمزم، پاݨی وغیرہ جیڑھا؟ دھلائی تے، صفائی تے۔ اچھا، صفائی تے۔ زمزم تے ہاسے، ہݨ جانا میں جس ویلے پہلے چھٹی کٹ ڳیا۔ اچھا۔ اوں توں بعد میں صفائی دے وی کھاتے دے وچ۔ او یار، جیویں بھڄدے ودے رہندن تے وائپریں تے چڑھیے ودے رہندن تو۔ او تہاکوں سمجھ نہیں آندی، او جیلے بندہ آمنے سامنے ہووے تہاکوں سمجھیسو بھڄدے کیوں ہن، کیڑھی وجہ توں۔ اچھا۔ او ہک تے قد انہاں دے چھوٹے ہن، نالے او وزنی کونی، اصل او وزنی ہے۔ اچھا۔ اساں نہ بھڄ سڳدے، بھڄوں تے پچھے یا تے ٻانہہ ویندی ہے، یا جن لت ویندی ہے، یا پچھوں اڳے ڈیڈا گوایا پیا ہوندے۔ اچھا، 24 گھنٹے مکی صاحب تہاݙی ڈیوٹی؟ 8 گھنٹے، حج رمضان کے لیے علاوہ۔ اچھا۔ حج اور رمضان دے وچ 12 گھنٹے ڈیوٹی ہوندی ہے۔ اچھا۔ جی۔ رہائش مہائش تہاݙی اتھاں؟ رہائش تقریباً 18 کلومیٹر حرم توں دور ہے ساݙی۔ تساں کیویں کمپنی نال کانٹیکٹ کیتا؟ جی، کمپنی بن لادن نال ساݙا تعلق ہے۔ اچھا۔ ملک صاحب کوں تکلیف ݙتی سے یار، ملک صاحب یقین کرو، تساں اے، نہ، نہ، اے میں اپݨے موبائل تے بݨیندا پیاں، تساں اے ولاگ لازمی ݙیکھݨے۔ نہ، میری ڳالھ سݨو نا، اساں اے اپݨی محبت کے بݨیندے پئے سے، کیونکہ تھوڑا اساں ولاگ نہ ݙیکھوں نا، ساکوں یقین کرو ملک صاحب چین نہیں آندا۔ چلو، اڄ شرم لہیندا پیاں تے بھی میں چاہ پاݨی نہیں، محبتاں، محبتاں، اے لازمی چاہنے نا، یقین کرو ترسے پئے رہندے تھوڑا ولاگ ݙیکھݨ واسطے، شام کوں لازمی چڑھیسو ولاگ۔ مارکا مستری صاحب سارا شرم لہائے، اڄ دے بعد اللہ خیر کرے، کم ہے صحیح نا، لیکن ولاگ ہے یار، ہر چیز ݙیوݨی پوندی ہے۔ آج کے بعد ہم دوستوں کا ایسا بھی ولاگ بناتے رہیں۔ اے ملکاں دا ڈیرہ ہے سائیں، جتھ راہون آباد راہون۔ اللہ سلامت رکھے محبتاں۔ بس مارکا چاہ شاہ پی گھدی سے، مکی صاحب جاں ساری سنگت جاں محبتاں۔ ہݨ اساں مین سوال جیندے واسطے ولاگ دی کوشش کیتی سے، او پئے پچھدے سے۔ مکی صاحب ساکوں ݙساؤ ذرا، ماشاءاللہ عمرے تے آوݨا چاہوے، حج دا چلو ہر کہیں کوں پتے، جیڑھا عمرے تے آوݨا چاہوے، او کیڑھی تیاری کر کے آوے، چوکھا خرچہ لڳسی، تھوڑا ٻہوں اوندے بارے کیڑھے کیڑھے اتھاں سہولتاں ہوندین، کیڑھی کیڑھی کوشش کرے، اوندے بارے ساݙے سݨݨ والے کوں ݙسیسو چا، محبتاں تھوڑیاں مکی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم، ڳالھ اے ہے کہ جس ویلے بندہ عمرے تے آندے، کم از کم اوں بندے نال رابطہ کرو جیڑھا اتھے ہی کھڑا ہووے۔ اچھا۔ وقتی طور تے کھڑا ہووے۔ بعض واری موسم دی صورتحال ہوندی ہے، اتھاں زیادہ تر مکہ مکرمہ دے اندر گرمی گرمی ہوندی ہے۔ اچھا۔ مدینہ منورہ دا موسم چینج تھیندا رہ ویندے۔ جی ہاں۔ سمجھ آندی پئی نا؟ تے جس ویلے تساں بندے نال رابطہ کریسو تو خود بخود ݙسیسی بھئی اتنے کپڑے چاوݨے، زیادہ کپڑے وی نہیں چاوݨے۔ اتھوں کہ اگر تساں کپڑے نال لوڈ تھی ویسو، سامان کیسے گھن کے آسو؟ اچھا۔ ولا پیسہ تہاکوں کھل کے ہوݨا چاہیدا ہے، کم از کم جیڑھا نا، کیا آہدن کہ 4 توں 5 ہزار ریال ہوݨا چاہیدا تہاݙے کولوں۔ اچھا۔ احتیاطاً۔ او ایویں ایکسٹرا مطلب جیڑھے ایکسٹرا وچ ہووے تے استعمال والے وچ ہووے پیا۔ اچھا۔ احتیاطاً۔ اچھا۔ ٹھیک ہے نا، باقی جیڑھے چاہ دے شوقین ہن، لوگ اتھوں چینی پتی گھن ویندن۔ اچھا۔ چینی پتی بے شک گھدی ونڄو، کھیر سکا نہ نہیں، اتھوں کھیر ڈبے والا اچھا مل ویندے۔ اچھا۔ مناسب ریٹ تے مل ویندے، اتھوں دے حساب تے مناسب ہوندے۔ اساں دسی ضرباں ݙیندے ہیں، پاکستان کتنا بݨدے۔ جی، جی۔ اگر عمرہ کرݨے تے اے چیزاں برداشت کرݨیاں پوسن۔ اچھا۔ تے باقی اس توں علاوہ اے کہ جیڑھا نا اپݨا کافی سارے دوست احباب دیاں اے ہوئیاں کہ جی رہائش تے پہنچدے ہی سارے دوستاں دی سب توں وݙی غلطی اے، احرام دے نال ہوندن، عمرے تے ویندن، لیکن کارڈ چاوݨا بھل ویندن۔ ہر ہوٹل دا اپݨا کارڈ ہوندے۔ اچھا۔ او کارڈ چاؤ، تساں بے شک گم تھی ونڄو، تساں کہیں کوں کارڈ ݙکھاؤ، اڳلا نپ کے تہاکوں ہوٹل دے دروازے تے چھوڑ ویسی۔ اچھا، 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 جی، جی، جی۔ جیڑھے کمرے چوں نکلے، اوں کمرے the number ݙیکھو بھئی، اوندا نمبر کیڑھا ہے۔ اچھا۔ جیڑھے لفٹ وچ وڑسو، او نمبر مارو، تہاݙے کمرے دے اڳوں یا سائیڈ تے، او تہاݙے کوں گھن ویسی۔ جی، جی، جی۔ ساݙی سب توں وݙی غلطی اے ہے کہ اساں کارڈ چاوݨا بھل ویندے ہیں۔ جی، جی۔ پچھے آہدے ہیں، بھائی ایݙوں آیا سے، سائیں ایݙوں آیا سے۔ ہاں، اے غلط ہے۔ باب فہد کوں ݙو دروازے لڳدن، 6 اور ایݙوں 8 والی سائیڈ واش روم۔ اچھا۔ 8 اور 4 دے درمیان اور ایݙوں 6 والے۔ 6 والے زیادہ تر پاکستانی اتھوں آندن، سیدھا باب فہد توں داخل تے لڳے ڳئے۔ جی، جی، جی۔ واپسی تے کوئی وی رستہ ہووے تے موٹا موٹا پچھو بھئی 6 نمبر واش روم کتھاں ہے، اتھوں ملے۔ جی، جی، جی۔ تے مکی صاحب ٻہوں سارے دوست جو ویندن حج عمرے تے، اتھائیں شو بخار تھی ویندے، اوندی کوئی احتیاط ہوندی؟ موسم دی وجہ توں ہوندے، باقی کوئی نہیں، بس اپݨے گولیاں نال ہوون پیا، کجھ وی نہیں ہوندا۔ پیناڈول بندہ گھدی آوے خیر ہے۔ پیناڈول ہووے پیا، پونسٹان ہووے پیا، ݙوہیں چل ویندے۔ اچھا۔ کئی عادی ہن ڈسپرین دے، او ڈسپرین چائی ونڄن۔ جی، جی۔ جیڑھے شاپنگ کر کے آندن تے تھوڑا بہت کوئی چوکھے سامان دی۔ شاپنگ زیادہ تر مدینہ منورہ چوں کرن، مکہ مکرمہ چ نہ کرن۔ مکہ مکرمہ چ مہنگائی ہے، مدینہ منورہ چ حالے کوئی نرمی ہے۔ ایویں چند سارے دوستاں کوں ݙساؤ چا جیڑھے حج عمرے تے ویندن، او شودے کوئی خاص ڈھیر شاپنگ کر کے آندن، بھئی فلانے کوں ݙیسوں، فلانا راضی تھیسی، فلانے۔ شاپنگ کرنے ہیں تو پاکستان وچ کرو۔ اچھا۔ اتھوں صرف مین چیز کھجور اور زمزم گھن کے آؤ بس۔ اچھا، سبحان اللہ۔ باقی جیڑھی چیز گھننی اتھوں گھنو، ہر شے اتھوں دی بنسبت اتھوں سستی ہے۔ محبتاں، محبتاں۔ ٹھیک ہے مکی صاحب، سارے کوں سݨݨ کوں ٻیا کوئی اپݨا میسج ݙیوݨا چاہو تو۔ سلام اور خاص کر نماز دا اہتمام۔ ماشاءاللہ، اللہ پاک خاتمہ بالخیر تے کرے ہر مسلمان دا۔ آمین، آمین۔ خصوصاً انہاں دوستاں کوں یاد رکھو جیڑھے کل ݙینہہ تک تہاݙے نال ہن، اس وقت اس دنیا توں چلے ڳئے ہن۔ اللہ اکبر۔ انہاں کوں اپݨی نیک دعائیں یاد رکھو۔ بے شک، بے شک۔ کیونکہ وقت ساݙے تے وی آوݨے۔ بے شک۔ والسلام۔ اللہ۔ ٹھیک ہے مارکا، ساری سنگت دا ٻہوں شکریہ، دوبارہ شکریہ ادا پئے کریندے سے۔ اللہ انہیں خوش رکھے، اپݨا قیمتی ٹائم کڈھ کے آئن۔ I hope ساݙی ویڈیو تہاکوں ٻہوں پسند آسی۔ ولا ملسوں انشاءاللہ نویں ولاگ دے نال۔ ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ، پاکستان زندہ باد۔